السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے، آئی ڈولا ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لن يدخل احدا منکم عمله الجنة۔ قالوا، ولا انت یا رسول اللہ؟ قال، ولا انا، الا ان يتغمدني الله منه بفضل ورحمته۔ حدیث ترجمہ ای ڈولا ایں کہ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال، چہ واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ءَ چہ روایت ایں۔ قال، گوشیت، قال رسول اللہ، فرمائنت واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لن يدخل، ہرگز داخل نبی، ہچبر داخل نبی، احدا، ہچ یکے، منکم، چہ شما، عمله، آہی عملاں گوں، الجنة، جنتا۔ قالوا، آہاں گوشت، یعنی صحابہ کراماں گوشت، ولا انت یا رسول اللہ، اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ولا انت، تو ہم اے اللہ رسول؟ قال، واجہ گوشت، ولا انا، من ہم، الا، مگر، ان يتغمدني الله، اے کہ اللہ تبارک و تعالی منا مان بپوشیت، منه، چرائی ءَ چہ، بفضل، وتی مہربانی ءَ، ورحمة، وتی رحمت ءَ۔ حدیث مفہوم ای ڈولا ایں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ فرمائیں کہ چہ شمے توکا ہر یکے، ہچ یکے ہچبر جنت ءَ آئی عملانی وجہ ءَ چہ داخل نہ بی، بلکیں اللہ رحمت ءَ چہ، اللہ تبارک و تعالی آئی وتی رحمت ذریعہ چہ جنت ءَ با۔ قالوا، گڑا صحابہ کرام گوشت، ولا انت یا رسول اللہ، اے اللہ رسول، تو ہوں اللہ رحمت ذریعہ جنت داخل بے، تئی ہوں انچو عملاں کہ تو کنیش؟ گڑا واجہ فرمائیں، ولا انا، من ہم جنت داخل نہ باں، الا کہ اللہ تبارک و تعالی فضل اور رحمت منا مان بپوشیت۔ یعنی اللہ تبارک و تعالی رحمت منی گوما بیت، گڑا ما اللہ تبارک و تعالی رحمت گو مہربانی گوما جنت داخل باں۔ اے حدیث ءَ چہ مسلمانانی واسطہ یک بلاہیں رحمتی و مہربانی و خوشخبری اے کہ انسان اللہ تبارک و تعالی رحمت محتاج ایں۔ انسان چنچو عمل بکاں، آ انسان کہ عملہ کنگا ایں، غرور مبی، تکبر مکاں۔ عمل کنگ اللہ حکم ایں، اللہ فرما برداری ایں، بلے اللہ رحمت انسان گناہاں چہ مستریں، انسان عملاں چہ گیشتریں۔ تو لہذا انسان اللہ رحمتا چہ ہمیشہ امیدوار بہ بی، بلے نیک عملاں توکا بہ بی، بلے جب تک اللہ رحمت گون نہ بی، انسان جنتا داخل نہ بی۔ تو صحابہ کرام جست کو، اللہ رسول، تئی گوں تو کہ انچو عبادت کنے شپ روچ، اگر اللہ رحمت تو عملانی ذریعہ ہوں جنتا داخل نہ بی، گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ منی ہم اگر اللہ فضل اور مہربانی مہ بی، ما ہم جنتا داخل نہ باں۔ دگہ حدیث توکا کہتے ہیں کہ آئی سند منانگا معلوم نہیں، آئی ڈولا ایں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یک شخص چنچو سال عبادت کا اور اللہ تبارک و تعالی آئیے ای امت چہ گیشتر آہانی یعنی عمر باز بی، تو بازیں عمر توکا عبادت کن چنچو 100 سال، پدا میریت، گڑا اللہ تبارک و تعالی فرشتاں گوشی، منی بندہ منی رحمت ذریعہ جنتا ببرت۔ تو آ بندہ گوشی، اللہ تی جنت، منی رحمت ذریعہ جنتا برے۔ گڑا آ بندہ گوشی، اللہ منی عمل، گڑا من انچو عمل کتا، تئی رحمت انکار نہ کناں۔ اللہ تبارک و تعالی فرشتاں گوشی، شی چم میں یکی بکشت، شاہیم یک سریا ایر بکنت اور آئی سجیں زندگی عملاں شاہیم یک سریا ایر بکنت۔ اور پدا آئی ہم یکیں چم میں اللہ داتگیں نعمت آئی سجیں عبادتاں چہ گیش بی۔ گڑا مطلب ہمیں دا گوشی کہ واقعی اللہ تبارک و تعالی تئی رحمت ہر چیزا چہ مستریں۔ یعنی انسان ستر عمل بکاں جنت واسطہ، بلے انسان آ نعمتانی بدلہ دات نہ کاں۔ یک چمیے بدلہ آئی پوریں عبادت زندگی دات نہ کتی۔ گڑا مطلب اش کہ انسان اللہ رحمت محتاج ایں۔ اللہ رحمت کہ انسانا مان بپوشیت، گڑا انسان اللہ رحمت ذریعہ چہ جنتا روتیں۔ اللہ تبارک و تعالی چہ ہمیشہ امیدہ بدارے کہ اللہ رب العالمین مارا و شمارا وتی رحمتانی چیرا بکاں۔ اللہ رحمت، ہمیشہ اللہ رحمت دنیا اور آخرت ہمیں شمے شامل حال بباں، تاکہ ما شما کامیاب ببیں اور اللہ تبارک و تعالی رحمت ہمیشہ لوٹوک ببیں۔ اللہ تبارک و تعالی رحمت دنیا اور آخرت واسطہ بلوٹت۔ اللہ تبارک و تعالی مارا و شمارا درستاں قیامت روچا اور دنیا تہا وتی رحمتانی چیرا جاگہ بداں۔ آمین یا رب۔